ڌاڙيلن جي چنبي ۾ ٿا پهچن. ان موضوع تي ڳالهايو. هاڻي ته ٽي پوڙها کڄي ويا آهن. پوڙها پوڙها به عشق ٿا پوڙها بيلنس اٿو. خبردار! نبي سائين فرمايو ٻه آواز لعنتي اٿو ٻه حديث ٿو پڙهان سلطان ملعون هي هي اسان جو نبي ٿو چئي ٻه آواز لعنتي اٿو ٻه ڪهڙا هڪڙو عورت جو آواز مائيء کي قرآن ڏاجا ناهي پڙهڻو. مائي بانگ نه ڏي. مائي بانگ ڏيندي ته رند سڀ مسيت ۾ هوندا. ان جي آواز ۾ ڪرنٽ آ. قرآن ڏاڍا نه پڙهي، بانگ نه ڏي، باقي سهرا ڀلي چئي. هتئون پيو سهرا چون، سوئي گئس اسٽاپ تي پيا ٻڌ ۽ سهرا به رڳو ڪوڙ. ڏند ڌرڻ لڄا، صدقي وڃائين ماسي چپرا. نه لڳو عورتن جي آواز جي پويان، اهو لعنتي آ. اسان جي ڇورن ڏي ڪال اچي وئي، هلو جاني ڪٿي آن؟ بس مينهن کپائي پيو ايزي لوڊ موڪلي گهر ڀلي اٽو به نه هجي. خبردار هي قرآن جو آواز رحم الله برڪت ڏي حاجي رمضان کي الله برڪت ڏي سائين دوست محمد کي ايڪو سائونڊ عالم شاميانا قناعتون ڀتو قرآن جو آواز ٿئي ته منهنجو رب راضي ٿئي. ڪيڏو وڏو انتظام ڪيو آهي رندن. شاميانا، خدا جو قسم، مان ته پهريون سمجهيو ڀلجي آيا آهن. ههڙا شاميانا ته شادين ۾ هوندا آهن. پڙ وڙ وارند فقير اڄ محمد جي قرآن تي خرچ ڪيو. هاڻي ته آمريڪا ۾ قرآن جي معجزو ظاهر ٿيو آهي. آمريڪا، سبحان الله جو ته پوء ٻڌايو. قرآن جي پري ڪيو ڀلا. اها ڦاسي ڇو ٽنگي اٿو؟ الله اڪبر. آمريڪا ۾ قرآن جو آواز. آمريڪا ۾ جيڪو پوليس جو سربراهه ان کان قسم پيا وٺن ته قسم وٺڻ واري ڇا چيو بائيبل کڻي اچو. بائيبل معنيٰ تورات. ته جيڪو قسم ڏئي پيو نه پوليس جو آفيسر ان چيو بائيبل نه کڻي اچو اهو مٽجي چڪو آهي جي قسم وٺو ٿا ته پوء محمد جو قرآن کڻي اچ. ٻئي هٿ بلند ڪري قرآن کي سلام. ٻئي هٿ. ڪرونا ٿي اچي، ڪرونا ٿي اچي، سڄي دنيا پريشان اچي ٿي آهي. ڪرونا ٿي اچي، وائرس اچي ويو آ، ماسڪ وٺو. اڙي توهان قرآن کي چنبڙي پئو، ڪرونا سڄي آمريڪا هلي ويندي. ڏاڍا نه ٿا چئو سبحان الله. قرآن جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ. اسان ماڪڙ ڀڄائي ڇڏي، ڪرونا ڇا ڪندي. هر بيماريء جو علاج قرآن آ. ٻڌي ڇڏيو. ڪرونا ڪرونا دعا ڪيو ته اها ڪرونا عمران کي لڳي. هن بيمان مان جان ڇٽي اسان. اسڪول بند ڪري ڇڏيا اٿئون. ۽ ڪرونا خبر اٿو ڇو آئي آ؟ شروع ڪاٿئون ٿي؟ چين کان. چين اهو ملڪ آ جنهن پردي تي پابندي هنئي ته مايون برقعو نه پائن. رب چيو مان مردن کي به برقعا پارائيندومانس. اڄ آمريڪا ۽ چين ۾ مرد به ماسڪ پائين رڳو اکيون ظاهر.